شڪارپور ڀرسان ڳوٺ راهوجا ۾ شهيدن جي درگاهه تي ثقافتي حوالي سان سگهڙن جي ڪچهري منعقد ڪرائي وئي، جنهن ۾ سنڌ جي ناميارن سگهڙن ڏور، بيت، ڳجهارتون، پهاڪا ۽ سينگار پڙهي ويٺلن کان خوب داد وصول ڪيو. پروگرام جي شروعات قرآن پاڪ جي تلاوت سان ٿي، جنهن کان پوء سگهڙن عبدالحليم سومرو، بشير احمد جعفري، محمد سومر سومرو، عبداللطيف ميراڻي، غلام مصطفيٰ ابڙو، سلطان احمد بڪيجو، محمد علي ميراڻي، غلام مصطفيٰ ميراڻي، خدا بخش جعفري، عبدالوهاب جعفري ۽ ٻين سگهڙائپ جي نقطن تي ڳالهائي خوب داد وصول ڪيو. ان موقعي تي سگهڙن شڪارپور نيوز ويب ٽي وي جي رپورٽر محبوب بلوچ سان پنهنجا ويچار هن طرح ونڊيا. هي تمام پراڻي هسٽري آ جيڪا قديم اسان کي ملي ٿي. هن ٻوليء ۽ عام سنڌي ٻوليء ۾ فرق آ. هيء هڪڙي ڳجهارت هئي جنهن ڳجهه ۾ سنڌين هٿ وڌا. سنڌين جا جيڪي پهاڪا، ڪهاڻيون، ڳجهارتا آهن، هي حقيقت ڏسو ته سنڌ جون اهي آيتون آهن ۽ انهن تي ئي هلڻو پوندو. انهن تئون سنڌ جا ماڻهو هٽي ويا ها. اڄ اهو نظريو پيدا ٿيو آهي جو هر هڪ سنڌ جي ٻهراڙيء ۾ جهنگ جهر ۾ اها ٻولي عام ٿي پئي آهي. فن تي صنفون چاهه مڪمل پنج ٿيون ڳالهايون وڃن. پهريون ڳجهارت آ، پوء وري پهاڪو آ، پوء هنر آ، پوء سينگار آ، پوء ڏور آ. اهي پنج ڳالهايون ٿيون وڃن، جنهن ۾ پهريون پهاڪو جيڪو آ، ڳجهارت جيڪا آهي، پهريون ڳجهارت جيڪا آهي، هڪڙيون ڏٺ پيرولي هونديون آهن، هڪڙيون ڳجهارت هونديون آهن، پر ان ڏٺ پيرو جيئن ڳجهارت آ ته نالي ۽ نرنانء کي، نالي ۽ نرنانء کي ساري ڏجانء سلام. ها چئي ٿو ته نالو ٻولي سون مٽيء جون نالو ذات وٽ نالو هجن، نالو قادر ٻولي ڪري سون جو ڪچ، مٽيء جون حوريون، نالو نالو قادر بشڪ، نالو شهر آباد. چئي ٿو ته قادر ڪري هڪ ڪچهريون قادر بشڪ وٽ آباد هجن. ها ها آباد هجن. سائين جيڪا ثقافت آهي ته ڪن سالن کان وٺي سنڌ جون ڪچهريون پئي هلنديون رهن ٿيون جاتي تاتي هر هڪ ڳوٺ ۾ ننڍي ۾ ڳلين ۾ پئي ملهايون وڃن ٿيون هي سنڌ جي ثقافت آهي هي اسان کي عيد جي ڏينهن کان به وڌيڪ پياري آهي. جي جاتي تاتي وڃون ته اهي ئي ڪچهريون آهن، ٽوپي ۽ اجرڪ جو ڏينهن ملهائي ٿو وڃي سڄڻ. باقي جيڪو به ڪجهه آهي ته محبت ته موئي ڪونهي ڪا، محبت آهي ملڪ ۾ پوء وٺڻ وارا آهن ٿورا. وٺڻ وارا هجن ته پوء محبت مري ته ڪونه ٿي ني. ڇو جو هي آهي ئي سنڌ جهڙي ته محبت پائي من ۾ سنهو ڪتيو جن، تنهن جو صرافن دڪو داخل ئي نه ڪيو. ها مدي رکي من ۾ رنڊا روڙيا جن، تنهن جو صرافن اڻ توريو ئي اگهايو. ها جرڪي جڳ ۾ دائم قائم سنڌ ثقافت زنده باد جرڪي جڳ ۾ دائم قائم هو ٽوپي اجرڪ ويس اسان جو ٽوپي اجرڪ ويس اسان جو ناز نزاڪت زنده باد ناز نزاڪت زنده باد جرڪي جڳ ۾ دائم قائم سنڌ ثقافت زنده باد. هي بي نه بڻي ڏس دليا پنهنجي بي نه بڻي ڏس دليا پنهنجي چنگ سان چاهت زنده باد چنگ سان چاهت زنده باد چنگ سان چاهت زنده باد جرڪي جڳ ۾ دائم قائم جرڪي جڳ ۾ دائم قائم سنڌ ثقافت زنده باد سنڌ ثقافت زنده باد جرڪي جڳ ۾ دائم قائم هي سون برابر سنڌ جي واري سون برابر سنڌ جي واري هو روح جي راحت زنده باد روح جي راحت زنده باد روح جي راحت زنده باد جرڪي جڳ ۾ دائم قائم سنڌ ثقافت زنده باد سنڌ ثقافت زنده باد جرڪي جڳ ۾ دائم قائم جرڪي جڳ ۾. اڃا به چوڻ واري چيو ته ٻڌي هي نصيحت تون شوخي ڇڏي ڏي ناهي شان شريعت ته هڪدم لڏي ڏي ملئي جاتي عزت ته اتي گهر اڏي ڏي کڻي خير وڃجانء تون جلدي جڏي ڏي هجئي حق پرايو ته ساجهر سڏي ڏي ڪري ميڙ جيڪو اچي تنهنجي تڏي ڏي ته کائي وڃجانء ڪاوڙ ڏسي ڪنهن وڏي ڏي، ماري موت ويندوئي رکڻ دئي کڏي ڏي، ڀائو توکي ڀائر پراڻي ڀڏي ڏي، عباسي اجايو نه ڦر تون ڦڏي ڏي، ملوڪ محبت ۾ گاڏي گڏي ڏي. حاجي محمد سومرا محبت جي ڳالهه ڪري وئين. چيومانء ته دوست پنهنجي دل ۾ ٺاهه محبت سندو ماڻ. ڪل نفس ذائقة الموت تون ڄاڻ اهو ڄاڻ. هلندي ڇڏي هتڙو تون ويل ڪنهن وٿاڻ. نه ڪو مٽ نه ڪو مائٽ نه ڪو سنگتي هوندئي ساڻ. سوڙهيء ويل سڪرات جو تون اوهدار اهڃاڻ. پوء قبر ڪاري رات انڌاري جي تي پختو ڪندين پاڻ. هي موڪليل ملائڪ مالڪ جا جيڪي صحيح ڏيندئي سڃاڻ. دل سان ڏسي دفتر پنهنجا ڪندين ڪهڙو ڪلياڻ. اٿي ڏکيو پنڌ ڏونگر جو ڪجهه من ۾ هجي مٺاڻ. پوء به عربي اسان جو اڳواڻ اچي ڏيندس هٿ حليم چوي. ته اسان سنڌي سنڌ جا سنڌ اسان جي ماء اسان سنڌي ٽائيم به ڪونهي اسان سنڌي سنڌ جا سنڌ اسان جي ماء جو سڄڻ هن ڌرتيء جو سو اسان جو ڀاء باقي دشمن سان نڀاء گڏ نه ٿيندو گل محمد چئي عبداللطيف ميراڻي کي عرض ڪندس ته ڪجهه اچي ڳالهائي هن ثقافت جي حوالي سان. جيئي سنڌ مهرباني بشير احمد جي سنڌ ۾ رهي سنڌي سڏائي نٿو سڏائي ٻڏي مري صفا جهڙو بشير ٺاهيو ته اوڙو ئي ٺاهيونس ٿا سنڌ ۾ رهي سنڌي سڏائي نٿو سڏائي لڏي وڃي ڀلي رنگ نه مٽائي پر عادت مٽائي نٿو مٽائي ٻڏي مري رنگ نه مٽائي عادت مٽائي نٿو مٽائي ٻڏي مري سنڌ ۾ رهي سنڌي سڏائي نٿو سڏائي ٻڏي مري سنڌ جي دوستن هاڻي هڪڙو ثقافت جي حوالي سان عنوان ٺاهيو هڪ سنڌ هڪ ثقافت بهترين ٺاهيو اسان جو نج سنڌي پهاڪو جهڙو ديس تهڙو ويس اهڙو ٺهي پيا پاڻ ۾ جيئن چوڏهينء جو چنڊ ستارن ۾ چئي پيو ته هڪ سنڌ هڪ ثقافت جهڙو ديس تهڙو ويس استاد عبدالحليم هڪ سنڌ هڪ ثقافت جهڙو ديس تهڙو ويس ٽوپي پائي اجرڪ پائي نٿو پائي ٻڏي مري. ٽوپي پائي اجرڪ پائي نٿو پائي ٻڏي مري سنڌ ۾ رهي سنڌي سڏائي نٿو سڏائي ٻڏي مري رنگ نه مٽائي عادت مٽائي نٿو مٽائي ٻڏي مري يار رهي سنڌ ۾ پلي سنڌ ۾ کائي سنڌ ۾ ٺهي سنڌ ۾ سنڌ جو کائي سنڌ جو ڳائي نٿو ڳائي ٻڏي مري ڪم ظرف کي حيف آهي ميار آهي ميار جو حقدار آهي، سنڌ سنواري سنڌ ڀلاري، نعرا لڳائي نٿو لڳائي ٻڏي مري. جنهن سان سنڌ کي سنڌ سان جنهن کي پيار ڪونهي ان تي لطيف اعتبار ڪونهي. سنڌ جو حلالي فرزند آهي عبدالحليم ڇا ڪري اهو خبر ڪيئن پئي ته حلالي فرزند آ سنڌ جو حلالي فرزند آهي ايڪتا ملهائي نٿو ملهائي ٻڏي مري سنڌ ۾ رهي سنڌي سڏائي نٿو سڏائي ٻڏي مري رنگ نه مٽائي عادت مٽائي نٿو مٽائي ٻڏي مري.